الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ یک سنگتے سوال کتگ کہ نماز ءَ من شروع کناں، اگاں فون یاد من نماز ءَ پروشاں و فون ءِ جواب ءَ دیاں، گڑا چون ایں؟ اولی گپ شیں، اللہ تبارک و تعالی قرآن پاک توکا گشی، ولا تبطلوا اعمالکم، وتی عملاں برباد مکنے۔ بربادی ءِ مراد چیں؟ یک عملے اشی باز معنی بوت کناں، بازیں تفسیرے بوت کناں، اور یک معنی علمایاں ہمے کشتگ و کہ عملے تو شروع کو، باید آئی ءَ سرجم بکن اور درمیان ءَ یلہ مدے کہ آ عمل ءِ پدا اجر ہم رواں، پرچا کہ تو کہ شروع کو تو پورا نہ کو، تن ترا اجر نہ رساں، پورا کہ تو نہ کنے و یلہ دیے، مطلب شیں تو چہ اجر ءَ وتا محروم کو۔ اور اے نہی اے، اللہ تبارک و تعالی نہی کنگائیں، منع کنگائیں کہ اے وڑ مکنے۔ نوں مسلمان ءِ سرا اللہ تبارک و تعالی کہ نہی کنگائیں، آئی ءَ دومی عمل ءِ اجازت نی، بلکہ ہما وڑ بکن کہ چا چیز ءَ دور بداری وتا کہ چائی آ منع کنگ بوتا۔ نوں نماز ءَ اگاں یک مردمے نماز شروع کو تو ہمے حالت ءَ آ نماز ءَ پروشت کن کہ آئی ءَ وتی جان ءِ ترس بہ بی کہ من نماز ءَ مہ پروشاں، من ءَ یکے کشی۔ اے حالت ءَ دومی ہمشیں آئی لوگ ءَ دزے پترتا، آ گوشی منی مالے یا دکان یا چیزے ءَ نماز ءَ بو، ہنچیں جاگہے کہ آئی مالے برباد بوگ ءِ امکانے، اے وڑیں جاگہاں اجازت ہا۔ باقی یکے لوگ ءِ دروازگ ءَ ٹکگائیں یا یکے فون کنگائیں، نوں لوگ دروازگ ءَ گشیں کہ بایدیں و ہما لوگ دروازگ ٹکوک اے چیز ءِ خیال داری کن کہ یک مردمے اسلام توکا تہ سے برا دروازگ ٹکے، اگاں آئی پچ نہ کو و بایدیں آ بر بتری تو برو، نے جست و پدے بکن، نے دگہ چیزے بکن۔ بلے اگاں آئی چوش نہ کو تو انگت دروازگی ٹکے، گڑا اے مرد اگر نزیک ءَ بو، انچو کہ یک و دو گام ءَ دروازگ ءَ پچ کت کن، بلے دیمی چہ قبلہ ءَ بر متری۔ اے وڑ اگر بوت کن، آ ہمے وڑ بکن، اشی جواز ءِ گنجائش ہا۔ البتہ بچے فون ءِ گپ، فون ءِ باری ءَ ہم ہما فون کہ سک ضروری ایں کہ آئی توکا ہمے وڑیں ترسے ہا کہ پیسرا بیان کنگ بو۔ کہ آ ہنچیں ضروری فونے کہ آ منی جان ءِ سلامتی ءِ بارہ ءَ من آئی انتظار آیاں، یا منی مال ءِ حفاظت ءِ بارہ ءَ من انتظار آیاں ہما فون ءِ۔ اور و باید ہمشیں کہ من انتظار بکناں، نماز ءَ شروع مکناں۔ بلے اگاں من شروع کو اور ہنچیں ضروری فون یا کہ آ بغیر ہنونی چست کنگا دگہ ہچ راہی نیستا، چہ اللہ وزاں من تو اگر عذر کنیں کہ دگہ راہی نیستا، دگہ وڑی نیستا، خدا وزاں۔ نوں مردم وت ہم زاں۔ نوں مردم وت بسوچی، آیا اگر ہنچیں فونے کہ آئی ءَ بغیر چست کنگا آہوں فی الفور دگہ ہچ راہ نی اور آئی واسطہ تے انتظار ہوں کت نہ کنے، نزانے کہ کدی پیداگیں، گڑا ایشی ءَ چست کت کن، نماز ءَ پروشت کن، پدا دوبارہ نماز ءَ شروع بکن۔ البتہ عام فون باری ءَ بایدیں چش مکن۔ پرچا کہ فون توکا نمبر ہم سیو بی، آ بایدیں ہما نمبر سرا پدا دوبارہ رابطہ بکن۔ یا پیسرا یا میسجے چیزے بکن کہ من نوں نماز کناں، 10 15 منٹ ءَ رند اگر ترا فون کنگی بی، گڑا 10 15 منٹ ءَ رند فون بکن۔ اور بہتر بہتر و ہمشیں کہ آ یک مردمے کہ فون انتظار آئیں یا وہ انتظار بکن، اگر آ گوشی نہ جماعت منی رو، گڑا جماعت باری ءَ آ ہما مرد ءَ میسجے بکن تو پدا فون ءَ بند بکن، پرچا کہ فون ءِ رنگ کہ آ وت ہم دگہ وڑ بیت تو ایدگہ اشکنوکانی نماز توکا ہم خلل کے۔ پمیشکا بایدیں آ چی چیزا وتا حتی الامکان بہ بچارینی۔ البتہ یکے نزانتگ و چو کتا، اللہ تبارک و تعالی آئیا معاف کن، پرچا کہ جہل یک عذرے، یک مردمے نزانتگ و یک عملے کتا، یک عذرے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔